ميتي خاميتي بزي طرطر أنا نسمر عندنا خملاسية خبز حاون إدلي عندنا أزياء فتيانا فكريانا الله لو معلتيني إرترا تقولكم بصح قلتلكم إرترا حنت خبطن كب عالمنا تنتصلا حجراتها أبي إرترا نتصا بريس يلن نتصا ATM يلن إذا هجرزي على ناي أفريقيا نورث كوريا تبهلات تقلت إذا بيرترا تقولكم بصح كي حباكو قلتلكم قبل هاري إجاجر ني إرترا جورو بصح ذهبوا فيديو لو ويزغصوا فيديو لو ابز فيديو زخا بزح عينت كومنت ينردلنا بفلاي ارتانا بتكومنت صحفوا نبركم قلقليكم وكاد حقوس كومنت انت نبر قلقليكم كن زيد لي كومنت هونيركم حرسبنا حنت هاجر بصحونا تريتو خب مسوليو تكون ذا فيديو زي تصاري ملخت متان كهلوا انا بتاع ذهابو مغلصي بحصر زباله كيغلصلكم سناي مكتال بمجمرتاني ارتاح بتصح بزح شجراتي قطيمني بفلاي فيزاني ارتاح مبصح ركب بزح تصقمات رخيبه مጨረሻ ግን ዳርጋ $10 ይነሩ ቪዛ ትረክብኒ ኤርትራ ሎሚ ግን በዝሓሸ ዋጋኒ ኤርትራ መብጽሕ ቪዛ ስዝረከብኩ ተቃላጢፈኒ ኤርትራ ክበጽሕ ወሲነ ሎሚ ኩሉቲ ደገ ዝርኦ ዝነበርኩ ብዛዕባ ኤርትራ ገዲፈ ባዕለይኒ ኤርትራ ከኣትወ ብዛዕባ ኤርትራ ከ አንፊልተርድ ኾነ ተሓቂ መደብ ከም ጻልኩም መደበይ ሰናይ ምክታል ክብልዩ መደብ ጀሚሩ ሓደ ካብቲ ኣዝዩ ዝገርመኒ ብዛዕባ ኤርትራ ብጣዕሚ ምስጢራዊ ዝኾነት ሃገር እያ ወላ ሓንቲ ምስጢር ካብቲ ዓዲ ዘይወፅእ ካብ ኣፍሪቃ ጥራይ ዘይኮነስ ዳርጋ ካብ ዓለም ሙሉ ሓንቲ ካብተን ኣዝየን ምስጢራት ዘለዎን ምስጢራዊት ሃገር ሓንቲ ኣየንያ እንተሪኣልካ ኤርትራ እያ ንምንታይ እያ ምስጢራዊ ዝኾነት ሃገር እስከ ንዑና ይንእቶ ኣብቲ ኤርትራ ትብልዋ ሃገር ስንእቶ እሞ ንፍለጦ እንታይ እቲ ምስጢር ናይዚ ሃገር እዚኣ ኣብ ኣስመራ ምስኣተና ሓንቲ ካብቲ ክሱን ዓርኩን ማለት እዩ ብሓንሳብ በፂሖም ብዛዕባ ኤርትራ ቀንዲ ዛረብላ ዝነበሩ ምስ ዓርኩ ማለት እዩ ኣብ ኤርትራ ሓደ ካብቲ ዝበለፀ ናይ ዓለም ፒዛ ኣሎ ይዝብሃል ዝበለፀ ኢታልያን ፒዛ ኣሎ ዝብሃል ነዚ ክንጥዕሞ ኢና ከዓ መፂና ከይገርመኩም እዚ ሰብ እዚ ሓደ ካብቲ ጽቡቕ ነገርናቱ ንኹሎም ብፍላይቶም ታክሲ ድረኹም ሰባት ንኹሎም ቶም ኤርትራን ዝረኸቡ ኣብ መንገዱ ሰላም ከመይ ውዕልካ መን ይሽምካ ክብል እዩ ዝዛረቦም ነይሩ በዚ ከዓ ብትግርኛ ይዛረቦም ነይሩ ስለዚ ማዕረኽ እንደይ ድልውነትን ህንጢነትን ነይሩዎን ኤርትራ ክበጽሕ ንኤርትራ በጽሒኻ ምስቶም ደቂ ዓዲ ብትግርኛ ክዛረብ ፍታኑ ብጣዕሚ ዝሕጉስ እዩ ከም ዩቲዩበር ውናነ ብጣዕሚ ዝሕጉሰኒ ኣብ ዝኾነ ዓለም ኣብ ዝኾነ ዓዲ ብቋንቋን ወዲ ዓዲ እንተዛሪብካ ብጣዕሚ ደስታ ስምዖም ስለዚ በዚ ደስ ይሉኒ Today I'm visiting Eritrea, one of the most isolated countries on earth. No ATMs, no independent media, no internet in most of the country. The government controls nearly everything, and most people aren't even allowed to leave. It's often called the North Korea of Africa, and for good reason. Manuel. My friend, you're not allowed to take a video. ሓደ ካብቲ ኣብ ኣስመራ ዝረኣዮ መጀመርታ ኣብ ክሪስታል ፓላስ ሆቴል ኣትዩ ክሪስታል ፓላስ ሆቴል ሓንቲ ካብተን ኣብ ኤርትራ ዘለዋ ሆቴላት ጽቡቓት ሆቴላት ማለት እዩ ዋይፋይ ዘለዋ ዝኾነት መሪፀያ እዩ ዝብል ካልኦት ሆቴላትን ኣለዋ እሱ ግን ዝኣተዋ መጀመርታ ሆቴል ክሪስታል ፓላስ ሆቴል እያ ኣብ መንገዲ ብኤርፖርት ገይሩ ንስመራ ከኣቱ ከሎ ማለት እዩ ምስ ሓደ ንፋይ ኤርትራዊ ረኺቡ ወዲ 27 ዓመት مسو زغبر على الكا اسو مرعو مخانو قلع خم زلو عليلو ومستا يخا قليلو بزعب إرترا كاب إست أفريقيا حنت قبتن السلام زلون هاجر مخانا يعليلو وأنا ون بتعم تصبت هاجر مخانا يرعى الله يعزب الله خبل كعمل يسلو كجرمكم أتي مسو زمت نسمر ما تخبت حكيرن زبال حد خفتهم سمارت سباتيو سمارت خبلكم حد بلي حسب له سبي مالتيو ناس بزعب إرترا سجل قال نقدر إن أنا زي فالت أيلم حتى حد خفت تقول له صلوا إرترا بحد مرح زمر حزقة إرترا ناس نتحدث كاب 9 ريفرندم مالتيو كسب حجي حدا ما راح يزلوا كبير نجرو بزخ أبوزو حدا قلتن زاريبو معليلهم إرترا عبي صلوانا إيطاليا خم دلوا أب عالم عزيز بلد أنت تعمل بيساخا أب إرترا هركب كم نقل بناي صلوا إيطاليا وين كم زونا بون أب إرترا عزيز لمنكم مخانو جلاتون عزيز تعمكم مخانو حنتا قد هسحتو أبزخ ملسا زلنا الله نسخ أنت إرترا إن منتها مستيرا وزهونة هاجر زحتو زيا بمجمر تاني إرترا خبت سحز وسن لاون زحتو زيا ملسا سلز دليو نقولكم إرترا نكو إرترا إن منتها مستيرا وزهونة هاجر مخانا يتفاكم ننتو هنا جن بعيني حدا تورست إرترا إن منتها مستيرا وزهونة إن منتها كل مستيرات عقوب سطور دخونه كابيرتا دوت حبريتا أنت ترفو زللي بمنجز تخفلت كاله ولا حدا يجرل دوت حبريتا هذا واي تمستيرني إرترا خمس دخونه نخال إسب دينكيو نعاني إرترا قلنا فوت الناس لمنتاي لازم إذا تورست زخ بزعباني إرترا مستيرس انتايو كبل مليسو قدامي كابيرتا خنفلط زلنا أتي position ويدما location إرترا أبيناي درجة أبيناي geographically position تركب إرترا تقع سويس كانال ويدما مترب سويس أتركب إذا خا نقول ني إيش هذا خداني إرترا بحران مريتان نخورا أب
ስለዚኦም ኩሎም ሓይልታት ንኤርትራን ባሕራን ክደልይዎ ዘድልዮም ምኽንያት እቲ ናታ ሎኬሽን ናታ ስትራቴጂካሊ ወይ ድማ ጂኦግራፊካሊ ሎኬሽን ኣዝዩ ባህጊ ስለዝኾነ ንኩሉ ነገራት ማለት እዩ ቀፂሉ እቲ ታሪክ ናይ ኤርትራ ዝነበረ ወራራት ግዝኣት ኤርትራ መነመን ገዚአና ንኤርትራ ድሓር ብሪቲሽ ንኤርትራ ከም ዝሓዝዋ ናይ ጣልያን ከም ዝሓዝዋ ንኤርትራ ቀፂሎም ካ ኢትዮጵያ ንኤርትራ ብመጀመርታቶም ብሪቲሽ ንኤርትራ ፌደሬሽን ከም ዝገደፍዋ ድሓር ግን ኢትዮጵያ ነዚ ንመሬት ኤርትራ ገዚኣ ንኤርትራውያን ኣብ ግዝኣት ከም ደተወቶም ድሓር ቃልሲ ኤርትራውያን 30 ዓመት ንናጽነቶም ተቃለሱ ናጽነቶም ካ ከም ደምጹ ስለዚ ድሓር ኤርትራ ብ91 ናጽነታ ያረኺባ ኣዝዩ ነዊሕ ታሪክ ኣዝዩ ነዊሕ ገሊጹ ኣዝዩ ጽቡቕ ገሪኻ ገሊጹ ሓቂ ተሓይሽ እንተኾነ ብነዊሑ ታሪክ ኤርትራ ኣይጠፋኣኩም ንኽ ደግሞ እውን ኣይደለኒ እንተኾነ ኣብ 91 ናጽነታ ንረኸበት ድሓር ግን ካብ 91 ክሳብ ሕጂ ኣብዚ ሓንቲ ኤክሰፕሽን ዘላ ሓደ መራሒ ዘሎ ኤርትራ እዚ ከዓ ኤርትራ ከዓ ብዙሕ ነጻነት የብላን እቲ ነጻነት ከዓ ሓደ ናይ ፖለቲካዊ ፓርቲ ዘሎ زي ودا قدود عسكرنا هم زلوا بزحت سبات كا ميليتار خم سرحو نعسرت 20 ساعة عمتاتهم درجة مولي هوتهم ميليتار سرحو سبات كم زلوا يزقلت زخونة ناس بريس وميديا بريس ونيلا حنتي دلا ميديا بريس ناي منجستي إيري تي في مخانا تزغر ماكم سي إرترا درجة ناي إيست أفريقيا نورث كوريا إلا أنا ذكرت أجن أنا أب زحلف أوان كم زقلت أز يوتيوبر مالتيو أب زحلف أوان نورث كوريا كيدنيرة أنت خونه أب نورث كوريا زلوا عينت حلوة ويدما تدلو نتسانت مستايبولون درجة نتسانت يلن تقلالا إرترا كأوز حاشة نتسانت هالو أنت خونه جن مسكوت حاجة توادر كلا درجة نورث كوريا هتوادر يقلل كال مسكوت حاجة توادر سلازي إرترا نوحسنتان لولاونتان كتبل درجة زلوا تساتان وحسنتن أزيا مستراو زخونة هاجريا داس واي كأت تماساسالنت زلوا مس نورث كوريا أجي نإرترا مستير زلوا اتناتا لولاونت نقط حلو خبلي زقولتو بزي خاطر سيميلاريتي زقولتو از يوتيوبر سلازي يوتيوبر تايبل يردني نمنتاي زهاجر زي مستراو زخونت انت قلنا جن قرب نتسانت كأختب علىك I know لولاونت خاطر حلو كم زلكا هاجر كأخت حلوهم دلوا انت قلنا جن نهزبس قرب نتسانت كهلوهم على زب رديتي زلني بزعبة تاريخ إرترا قرب تجاربه قتلوها بزعبة أتي نا إرترا تاريخ زلوا أبسايكلين نمنتاي إرترا وينك عزيم عوتا دخون بسايكلين بزحت بوتاتنا تشكلستا ريو كومون أبحاد أزيو تصبغ زخون ناي بشكلتا تاريخ زلوا بوتا خيدو بزعبة تاريخ إرترا وينن بشكلتان زلوا فقري جاليسو ريو تجاربه لها قتلهم بشكلتا خمت خاروين بتا بشكلتا جيروم كأ نسمرا كلوا خمز فتونون كاريوكم يهم فيديو تكاثروا زلوا مالتيو دحر قتلهم اتا بشكلتا اب حدا بوتا اصقيعما بأجرهم نخزور مالتيو حدا خاط زغرمن يلو زغلصو اب انجلاند كاب سو كاب انجلاند يمصنك بعد انجليز مالتيو بشكلتا خا ولا لكيتو جلكا اسيركا ياب حدا بوتا تغديفكا كم دسرقوا يدزارم نيرو بزحات ونا تيك توك كم تريو اب يو كي بشكلتا خا غديفكا مالتا اب زخونه بوتا تسكيمو ما يمنخدو bike. Kieran can't lock his bike, but you said yourself this is the safest city in Africa. In Africa, though. Yeah, that's still way safer than London. Yeah, to be fair, I think it's safer than London, but we're in the capital city of an African country, and this is literally the centre of a market. So, and everyone's now staring at us. So, anyway, we'll either have two bikes back, well, one bike, or we'll have none. So, yeah. I think we're too accustomed to London, where anywhere in England actually, if you leave your bike, it's gone. Even if you leave it with a lock, they'll cut the lock. Maybe record those people. بزحت ونا بتيك توك كم تريو اب يو كي بشكلتها غديفكا مالتها بزخونه بوتا تسكيمو ما يمنخدو وي دما فرقتها بشكلتها يغدفلكا فرقا يوستوا فنطي حماتي معرخ ندي سرقت مخانوميو ناي عادو يدزارب نيرو وش ميس معرخ ندي اونست مخانو يوتيوبر خاطري أمين السون فولتينا خم تسرقوا سايكل فنتيهم ولا زون هاي يقول فخانة سايكل أب كندا تقدي فيها حزو ما ياخذ يوم كاميرا حساب دي اللي مالتي anyway نغسل دحر قتلوا تمهارو يرغبوا I think ناي I don't know نك إحنا حرد يوم نام تام يفلت نيجن تمهارو رغبوا نتم تمهارو عليلون مالتي انت نوالد حنتي انت كتكون اخن تريد اخذ مسحاتن حنتي بروفيسور كون لاتو تحنتي قول عجن بريزيدنت ناي إيرترا كوني كتب لها جليس قتلو president نيرترا مالتيو قال خابتهم تمهارو انجينير بايلوت تصاوتاي كعسو سايكليست بزح حبريتا ميبمو كون وزرو لي مالتي قتلو كغرمكم كن حق تحيش بطعمي براود انا خمزنا اش تقولعو خمز غيرن ازي بلص هونه انجليش كزاربا عزيز حكسني اي غرمني مخنياتو مبزحت صاحب ايرترا انجليش زاربيو با ازي حكسكا كن كوم الين
نايس كوينن فانتاستيك زروا علال مس حدا ديفولت اسب كوميلن كعلا خلوا اتي ريفلكشن ابت حزب زلو حجي بتاعم فريندلي مخانا يزغلسو كودوس نتنقلعو بتاعمي زحقس زخون انتراكشن Professor. Yeah. What do you guys want to do? I want to be a president. President. Because I want to guide and control for our country. Oh, nice. Eritrea. You want to sacrifice your life for Eritrea? Yeah. She wants to be the بتاعم فتيا حنت خابتن دست بلاني هايلايت نايزا فيديو خاص يعني را قصيلنا نري عدل يازلخو اذا فيديو زي ابوزح كونفاون ايدلني ليسترو ጫማ ስታይል ገብሮሉ ዝነበረ ማለት እዩ ኮፊ ልخعሎ خሎ ኣብ ተዕላሉ ሓንት ካብተን ዝድነቃ ዘረባታት እንታዩ ሎሚ ሃገር ኣብ ህንጸት ሃገር ኢና ዘለና ውግእ የለን ሃገር ትህነጽ ያላ ድሕሪ 3 ዓመት ሃገር ጠላላ ክትኮስያ ክትሕንበብያ ግዜኡ ግዜ ምዕባለ እዩ ዘሎ ክብል ክዕሎ خሎ ኣብቲ ዝነበሮም ኢንተራክሽን መብዛሕትኡ ሰውን ኣብ ቲክቶክ ዝዛረቡ ነበረ ማዕረኽ እንደይ ኣዘራርቡኡን ስታይሉን ብጣዕሚ ኤጁኬትድ ዝኾነ ሰብ ኩሉ ሙሉ ደስ ዝብለካ መንእሰይ ክብልዮም ዝገልጾ ነይሮም እዛ ኢንተራክሽን እዚኣ ከምደላታ ከስማዓኩም ብዙሕ ምግላጽ ኣይድልያኒ ትዕላሎም ሲምፕል ዝኾነ እንግሊሽ ጽቡቕ ዝኾነ ዕላል ኣዝዩ ዝሕብንን ዘኹርዕን ሰብ ዝነበረ ነዚ መንእሰይ ኩዶስ ክብሎ ይፈቱ ብዛዕባ እታ ቪድዮ ኣብኣ ከለኹ ከም ዝኣልኩም የርኣይዋ We love our country. Amazing. Yeah. You're very proud. You love your country. I love my country. Yeah. And I love my country. Good. My family is fighters, so they sacrificed for this land. So Really? I love my country. They were fighting in the war. They were fighting here with Ethiopia. Okay. My country, Eritrea, is a beautiful country. It is beautiful. It's beautiful. It's very clean, and it's very safe. Look at this. Dirty, clean. Yeah. Very good job. Yeah. And why is your English is so good? How? Good. How? Thank you. No, from From the videos. From videos, and I'm already 11th grade. Yeah. It's so good. If you come after 2 years, everything is better. Change. After 2 years. After 2 years. Do you think it will be? If you come here, everything will change. Why? Why do you think that? We start to develop our country. Oh. The war is over. With Ethiopia. Okay. And how is tourism? Tourism is slowly increasing. Now it started Okay. slow by slow. Yeah, Because we are 80 years 80 years of war. for war. Oh, We are wow. in war. Now it's finished. We start to develop our country. That's so good. ሓደ ካብቲ ከይገለጽኩ ክሓልፍ ዘደሊ ኣብዚ ቪድዮ ዝተዛረቡ ማለት እዩ ከምዚ ኣነ ቪድዮ ቀዲሐ ዝሪኦኩም ዘለኹ ሕግታት ዘየለ ኮይኑ ይሰማዓኩም ኣዝዩ ስትሪክት ዝኾነ ቀጣዓው ዝኾነ ሕግታት ኣለዎ ስቕልካ ቪድዮ ፊልም ክትገብር ኣይፍቀድን እዩ ኣብ ዝኾነ ቦታታት እውን ፊልም ክገብር ከም ዘይክእል እዮም ሓቢሮምኒ ይብል እዚ ዩቱበር ስለዚ ከም ድላይካ ትስእሎ ከም ድላይካ ቪድዮ ሒዝካ ስታይ ትብል ማለት ኣይኮነን ኣብ ገለገለ ቦታታት ፊልም ክትገብር ኣይትኽእልኒ ኢሎም ነይሮም እዮም it makes sense ka wala በካናዳው ኣብ ገለገለ ቦታታት ፊልም ክትገብር ዘይትኽእሉ ቦታታት ኣሎ ስለዚ ኣብ ዝኾነ ዓዲ ከምኦም ዘሎ ፍሉጥ እዩ ቀጽሉ ዝራእየ ቦታ ኣብ ናይ ታንክ ግሬቭያርድ ማለት እቲ ታንክታት ዝተጓሓፋሉ ቦታታት ማለት እዩ ኣብ ኸይዱ ብዛዕባ ታሪኽ ህግደፍ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራውን ኣብ ሰዓት ዝደሎ ፓርቲ ብዛዕባ ሁሉ ይዛረብ ነይሩ ኤርትራውያን ማዕረኽ እንደይ እቲ ካብ ጸላይኦም ንብረት ወሲዶም ንቃልሲ ይጥቀምሉ ከም ዝነበሩን ካልእን እቲ ሁሉ ጅግነት ኤርትራውያን ብድንቂ ገሊጽዎ ኣዝዩ ዝነቕ እዩ በጋጣሚ ኮይኑ ኣብ ሓደ ቦታ ምስ ከረ ፒሳ ክበልዑም ሰኣተው መርዓ ጸኒሖም ኣብቲ መርዓ ከም ተጸምበሩ ኣዝዩ ዝሕጉስ ዝኾነ ፌስቲቭ ኩሉ ምስ ረኣዮ ከም ተደነቐን ከም ድሕጎሶን ይዛረብ እቲ ዝገርም ኣብ ኤርትራ ዳርጋ ኢንተርኔት የለን ጠቕላላ ኣብ ገለገለ ቦታታት ኢንተርኔት ኣሎ ኣብ ኩሉ ግን ኢንተርኔት የለን ሓደ ካብቲ ብዛዕባ ኤርትራ ዘድንቆ ዝነበረ ከዓ ክነግረኩም ብዛዕባ ኤርትራ ክዛረብ ከሎ ብፍላይ ኣብ ደቂ ኣንስትዮና ዘርኣዩ ኣገላልጻ ኣዝየን ጽቡቓትን ዋላ ኣከዳድነን ዲሰንት ዝኾነ ኣዝዩ ሰሓቢ ዝኾነ ኣከዳድና ከም ዘለዎን እዩ ክብርታተን ዘርእያ ክቡራት ምዃነን ክገልጸን እዩ ተራእዩ The lovely ladies, everyone's dressed so well, delicately and beautifully. Salam. ብፍላይ ኣብቲ ኣብ መንገዲ ክርኤን ዝነበረ ነጸላን ገይረን ዝነበራ ዋላቲ ኖርማል ሲምፕል ኣከዳድነን ዲሰንት ዝኾነ ሰንስታይዝ ዝኾነ ካልቸር ከም ዘለና ዝምስገን ካልቸር ከም ዘለና ይዛረብ ዘሎ በዚ ጋጣሚ ኩላትክን ደቂ ኣንስትዮ ኤርትራ ክብሪ ይሃብክን ክብለክን ይፈቱ ኣብ ዝተፋለየ ጋጣሚታት ብዙሓት ቻይናውያን ኣብ ኤርትራ ከም ዝርከቡ ኢና ንርኢ ኣብዛ ቪድዮ ጥራይ ልዕሊ 6 ይኾኑ ቻይናውያን ኣብ ጽርግያ ረኺቡ ኣብ ሬስቶራንት ምስ ኣተወ ቻይናውያን ረኺቡ ስለዚ ብዙሕ ቻይናውያን ኣብ ኤርትራ ከም ዘሎ እዩ ተገንዚቡ ምስኦም እውን ሓፂር ዕላላት እዩ ገይሩ ሓደ ካብቲ ዝሕጎሰኒ ብዛዕባ ኤርትራ ክብል ከሎ እዚ ዩቱበር ብጣዕሚ ሰላም ዘለዎ ሃገር እያ ዋላ ብለይቲ ንቀሳቀስካ ዋላ ብቀትሪ ትንቀሳቀስካ ብጣዕሚ ፒስፉል ዝኾነ ኣዝዩ ጸጥታ ዘለዎ ውሕስቲ ሃገር ኣብ ኣፍሪቃ ብዙሕ ቱር ዝገብር እዚ ሃሪ ኣብ ታሕቲ ቻናል ክገብረልኩም መተናችን ክትሪእዎ ኣብ ኩሉ ዓለም እዩ ዝኸይድ ኣብ ኖርዝ ኣፍሪካ ይኸይድ ኣብ ኖርዝ ኮርያ ይርአ ኣብ ኢስት ኤዥያ ይርአ ቱሪስት እዩ ዓለም እናዘርኢ ብዛዕባ ዓለም ዝዛረብ ሶ
ኤርትራ ሓንቲ ካብተን most peaceful place ኣዝየን ሰላም ዘለዎን ሃገራት ክብል እዩ ገሊፅዋ ንዓመታ ኣነ እውን ኣብ ኤርትራ ኣተ ዩቲዩብ ተሰሪሐ ከይትኩረሙ hopefully ቀፂሉ ኤርትራ ኣዝያ ክሊን ጽፍፍቲ ዝኾነት ሃገር ምዃና ኣስመራ ኣዝያ ኳየት ምዃና ጽምጽም ዝበለት ከባቢ ወይ ቦታ ምዃና ኣብ ሙረታ መግለፂ ኸ ኣዝያ ዩኒክ ፍሊቲ ዝኾነት ሃገር ወይ ቦታ ምዃና ኤርትራን ኣስመራን እዩ ዝዛረብ ሚቲ ኻ ሚቲ ብዘይ ጥርጥር ኣነ ነስመራ እንደገና ክምለስ ክበጽሓውን እደሊ እንደገና ኣዝየ ፈተያን ኣፍቅርያን ኣለኹ ስለዚ ኩሉ ብዜና ተንብቦ ሓቂ ማለት ኣይኮነን እንተኾነ ኣዝዮም ፍትዋት ዝኾኑ ዝለዋ ኣነ ኤርትራ ክበጽሕ እደሊ ኣነ ወንዲ ኤርትራ ክበጽሕ እደሊ ብዙኾነ ኩብራት ተኻተልቲ እዚያ እዚ በጻሒ ነስመራ ኸይዱ ዝገበሮ ቱር ማለት እዩ ነስመራ ጣይ ኸይዱ ኣብ ካልኣይ ዘረን ብዛዕባ ዛ ቱር እዚኣ ሓፀር ዝበለ ቪድዮ ከምፃልኩም ይፈቲነ I hope enjoy ጌርኩም ምኽኮኑ እዚ ጋጣም ክብለኩም ዝረሊ ብዛዕባ ኤርትራ ጽቡቕ ክሰምዑ ትረለኹም ሕማቕ ክሰምዑ ደል ሰባት ኣሎ እዛ ቻናል እዚኣ ግን ብዛዕባ ኤርትራ ጽቡቕ ክንዛረብ ኢና እንደሊ እቲ ዘሎ ክንዛረብ ኣብ ዩቲዩብን ኣብ ኩሉ ዓለምን ብዛዕባ ኤርትራ ዝዝረብ ተለኹ እቲ ሓቂ ከምፃልኩም እየ ዝደሊ ስለዚ በዚ ጋጣም ምናልባት ሕማቕ ተሰማዓኩም ጽቡቕ ተሰማዓኩም ዝኾነ ርእይቶ ተለኩም ኣብ ኮመንት ክጽሕፎ ትኽእሉ ኢኹም እዛ ኩላ ድበልኩዋ ግን ኩላ እታ ንሱ ድበላ እየ ኣምፅያ ስለዚ ፋክት ተበጊስና ካብ ሓቂ ተበጊስና ኢና እዚ ኣነ ዘምፃልኩም ዘለኹ ሓበሬታ ትቀየሙ ሰባት ተር ኣለኹም ኣይትቀየሙ ተሓጎስኩም ሰባት ኣለኹም ሓጎስኩም መሊሱ ይሰስን ይፈልፍል ኣብ ቀጻሊ ብኻልእ መደብ ክሳብ ንረኸብ ዝወድሓንኩም This is East Africa, guys. This is Eritrea. It's fine. It's super safe.